تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇر مەريەم سۇلتان خىتاينىڭ 4 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى ئائىلىسى بىلەن كۆرۈشۈشكە چەكلىمە قويغانلىقىنى، بۇ جەرياندا پەقەت ئىككى قېتىم ئۇلارنىڭ كونترولى ئاستىدا سىنلىق كۆرۈشۈشكە رۇخسەت قىلىنغانلىقىنى ئېيتتى. مەريەم سۇلتان 10 يىل ئىلگىرى ئالىي مەكتەپتە ئوقۇش ئۈچۈن تۈركىيەگە كەلگەن بولۇپ، ھازىر ئەنقەرەدە ئاسپىرانتلىق ئوقۇش بىلەن بىرگە خىزمەت قىلماقتا. 2017-يىلى 3-ئايغىچە ئۇنىڭ ئۆيىدىكىلەر بىلەن بولغان ئالاقىسى نورماللاشقان بولسىمۇ، شۇ ۋاقىتتىن باشلاپ ئۆزىنىڭ تۇيۇقسىز ئانىسى بىلەن ئالاقىلىشالمىغانلىقىنى، كېيىنچە ئانىسىنىڭ باشقا نومۇردىن تېلېفون قىلىپ، ئۇنىڭدىن تېلېفون قىلماسلىقنى تەلەپ قىلغانلىقىنى ئېيتتى. شۇ چاغلاردا ئۇنىڭ ئەتراپىدىكى نۇرغۇن شەرقىي تۈركىستانلىق ئوقۇغۇچى ئوخشاش ئەھۋالغا دۇچ كەلگەن بولۇپ، ئائىلىسى بىلەن ئالاقىلىشالمايدۇ. ئۇ مۇنداق دېدى: بىر نەچچە ئايدىن كېيىن تۇنجى قېتىم يىغىۋېلىش لاگېرىنىڭ خەۋىرى چىقتى. بۇ لاگېرلارنىڭ مەۋجۇتلۇقىدىن لاگېرغا قامالغان ۋە قازاقىستان ھۆكۈمىتىنىڭ ئارىلىشىشى بىلەن قويۇپ بېرىلگەن ۋە خىتاي سىرتىغا چىققان قازاقلارنىڭ ئاشكارىلىشى بىلەن خەۋەر تاپتۇق. شۇنىڭدىن باشلاپ چەت ئەلدە تۇغقىدى بولغانلار، چەت ئەل بىلەن پۇل مۇئامىلە ئالاقىسى بارلار، ئۇيغۇر تارىخى ۋە مەدەنىيىتى تەتقىق قىلغانلارنىڭ ھەممىسى ئىككىيۈزلىمىچى دەپ ئاتىلىپ لاگېرلارغا قامىلىشقا باشلىدى. فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى سۈن لىجۈننىڭ ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلانغانلىقى ۋە تەكشۈرۈۋاتقانلىقى مەلۇم بولغان. ئىنتىزام ۋە قانۇنغا ئېغىر دەرىجىلىك خىلاپلىق قىلىش بىلەن ئەيىبلەنگەن يۇقىرى دەرىجىلىك ئەمەلدار ئۈستىدىن قىلىنغان ئەرزىنىڭ مەركىزىي ھۆكۈمەت ئىنتىزام تەكشۈرۈش ھەيئىتى تەكشۈرۈش تەپتىش مەھكىمىسى تەرىپىدىن قوبۇل قىلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئۇچۇرلارغا قارىغاندا، سۈن لىجۈن 19-فېۋرال ۋۇخەن شەھەرلىك جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسىگە بېرىپ، خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسى بولغان خۇبېي ئۆلكىلىك پارتىيە ھۆكۈمىتىنىڭ كاتىپى بىلەن بولغان خىزمەتنى تەكشۈرگەندىن كېيىن تۇيۇقسىز قولغا ئېلىنغان. ئىگىلىنىشىچە، سۈن شاڭخەي شەھەرلىك تاشقى ئىشلار ئىشخانىسىنىڭ مۇئاۋىن مۇدىرى، جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىكىنىڭ مۇئاۋىن مىنىستىرى، مىنىستىرلىك پارتىيە كومىتېت ئەزاسى، ئىچكى بىخەتەرلىك ئىدارىسىنىڭ باشلىقى، خوڭكوڭ ۋە تەيۋەن ئىشلىرى ئىشخانىسىنىڭ باشلىقى قاتارلىق مۇھىم ئورۇنلاردا ۋەزىپە ئۆتىگەن بولۇپ، ئۇنىڭ تەكشۈرۈلۈشى بەلكىم خىتاينىڭ ۋىرۇس مەنبەسىنىڭ ئاشكارىلىنىپ قېلىش ئەندىشىسىنىڭ مۇھىم ئىشارىتى دەپ قارالماقتا. ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن بولغان ئەزاسى توم كاتىن يېڭى تىپتىكى خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىش مەنبەسىنىڭ ئىسپاتلىرىنىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىلارنى كۆرسىتىپ بەرگەنلىكىنى، ئەمما خىتاينىڭ يوشۇرۇنۇشقا ئۇرۇنۇشىدىن ئېنىق يەكۈنگە ئېرىشكىلى بولمايدىغانلىقىنى يازدى. كاتىن ۋول كوچىسى گېزىتىدە ئېلان قىلغان ماقالىسىدە، خىتاينىڭ ۋۇخەن ۋىرۇسىنى ۋۇخەندىكى سۇ مەھسۇلاتلىرى باقمىچىلىق بازىرىغا بارغان كىشىلەردە كۆرۈلگەنلىكىنى ئېيتقانلىقىنى، ئەمما تۇنجى دېلونىڭ باقمىچىلىق بازىرىغا خېلىلا يىراق بولغان رايوندا ۋە بۇ بازارغا بارغانلار بىلەن ئالاقىلاشمىغان ئادەمدە بايقالغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئۇ يەنە ۋىرۇس كۆپ ئۇچرايدىغان پانگولىن ۋە شەپەرەڭنىڭ ۋۇخەن بازىرىدا سېتىلمايدىغانلىقىنى كۆرسەتتى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئىننىڭ ئوپېراتسىيە قىلىنغانلىقى ۋە ئۆلۈم خەۋپىدە ئىكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. ئامېرىكا سىملىق تېلېۋىزىيە تورىنىڭ خەۋىرىدە ئامېرىكىلىق بىر ئەمەلدارنىڭ سۆزى نەقىل قىلىنىپ، كىم جوڭ ئىننىڭ ئوپېراتسىيەدىن كېيىنكى ئەھۋالىنىڭ ئىنتايىن خەتەرلىك ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. يەنە بىر ئامېرىكىلىق ئەمەلدار ئۇنىڭ سالامەتلىكىگە بولغان ئەندىشىنىڭ توغرا ئىكەنلىكىنى، ئەمما قانچىلىك ئېغىرلىقىنىڭ ئېنىق ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى. يەنە بىر تەرەپتىن، كورېيە پىرېزىدېنت مەھكىمىسىنىڭ باياناتىدا بىر مەزگىلدىن بۇيان ئاممىۋى سورۇنلارغا چىقمىغان 36 ياشلىق كىم جوڭ ئىندا بىرەر كېسەللىك ئالامىتى يوقلۇقى بىلدۈرۈلدى. خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان ۋە 2 ئاي داۋالىنىپ ساقايغان يۈرەك كېسەللىكلىرى دوختۇرى يى فەن بىلەن سۈيدۈك يولى كېسەللىكلىرى دوختۇرى خۇ ۋېيفېڭنىڭ تەن رەڭگى قارىداپ كەتكەن. خىتاي مۇتەخەسسىسلەر بۇ ۋىرۇسنىڭ جىگەرگە بولغان زىيىنى سەۋەبلىك بولغان بولۇشى مۇمكىن دەپ قارىغان. ئىگىلىنىشىچە، بۇ ئىككى دوختۇر 18-يانۋار يۇقۇملانغان بولۇپ، 2 ئاي داۋالانغاندىن كېيىن ساقايغان، لېكىن بىر مەزگىلدىن كېيىن رەڭگى قارىداپ كەتكەن. ھەپتە ئاخىرىدا كانادانىڭ شەرقىي جەنۇبىدىكى نوۋا سكوتىيادا يۈز بەرگەن قوراللىق ھۇجۇمدا ھاياتىدىن ئايرىلغانلار سانى 23كە يەتتى. كانادا خان جەمەتى ساقچىلىرى نوۋا سكوتىيا قىسمىنىڭ يازما باياناتىدا گابرىئېل غۇرۇتمان ئىسىملىك ھۇجۇمچىنىڭ 18-ئاپرېل شەنبە كۈنى باشلىغان ۋە 19-ئاپرېل يەكشەنبە چۈشكىچە داۋاملاشقان ھۇجۇمىدا جەمئىي 23 كىشىنىڭ قازا قىلغانلىقى بىلدۈرۈلگەن. ھۇجۇم قىلغۇچىنىڭ ساقچىلار بىلەن بولغان توقۇنۇشتا قازا قىلغانلىقى يېزىلغان باياناتتا ۋەقەنىڭ پورت ئاپىت، ۋېنتۋورت، دېبېرت، شوبىنناكادى، مىلفورد ۋە ئېنفىلد قاتارلىق 16 ئوخشىمىغان ئولتۇراق رايونىدا يۈز بەرگەنلىكى ئېيتىلغان. ھۇجۇمغا مۇناسىۋەتلىك ئىزدەش، قۇتقۇزۇش ۋە دەلىل-ئىسپات توپلاش تەتقىقاتىنىڭ داۋام قىلىۋاتقانلىقى بىلدۈرۈلدى.